هاڻي مون کي ڳالهه ته ٻڌاء، واچوڙي فقير کي جو فيصلو ٿو ڏين، ان ۾ اسان جو ڪارو منهن ٿيل آ؟ اڙي نيو منهنجو اڇو منهن ٿيل آ. ڀاڄ پوئرا ڪم ڪرڻ ڇڏي ڏي نه، ڇو اسان کي خوار ڪيو اٿئي؟ اڙي حاجي لڪڙ معنيٰ هڙ ۽ کڻ. پٽ عورت منهنجي ڪمزوري آ. ۽ عورت جي پٺيان ڪتي واريون ناکون هڻڻ منهنجي مجبوري آ. اڙي اڙي انهي مجبوريء توکي موچڙا هڻايا. اڙي ڪراڙا ڪارڙا تتر مان وڏو بي نفسو هان. بابا منهنجو نه ڪو اوهي آ نه ڪو واهي آ. ۽ جيڪا منهنجي هئي نه ان مون کي منڊو گڏو سمجهي روڊ تي اڇلي ڇڏيو. آهستي آهستي ترقي ڪيم.